ሰላም ሰላም ከመይ ቀኒኹም ኣነ ዘበር መስገን ዳሕና እየጽብቕ ኣለኹ ከመይ ትኾኑ ካብ ሰላም መጻኹም ናብ ሰኒ ዩቱብ ኣገስ ዝኾንኩም ሰብስክራይብ ናገበርኩም እዚ ገዛ ሓድሽቲ ዝኾንኩም ማለት እየ ደቂ ገዛ ዝኾንኩን ከምቲ ትፍልጥ ሰብስ ማኒ ላይክ ናገበርኩም ኣይትረስዑ እና ከመይ ኣሎ ህይወት ኣለኹም ከመይ ትኾኑ ኣለኹም ሰላም ክትኮነለይ ዘለኹም ኣለኹም ተምኒተዩ እና ከመይ ኣለና ከመይ ወቅቲ እግዚአብሔር ኣምላኽ እውን ካብ ዘለምቑነ ጋጢምኞ ብሃይማኖቶም ልትሞቱ ኣብ ኣርሲ ሙሉእ ኢትዮጵያ ይኹን ኦርቶዶክስ ኣብ ኣፍላዲታ እዩ ዝበሃል ዓዲ ብራያ ገጽ ዘጋጥም እውን እግዚአብሔር ኣምላኽ ልዝሞቱ መንግስተ ሰማይ ይዋርሶም ዘለና እውን ጽንዓት ይሃበና بأمانة እውን እግዚአብሔር ኣምላኽ ባዕሉ ይሓግዘና ሰነፋት ይንኹን ዝሞቱ ወገናትና እውን እግዚአብሔር ብየማና ኢድ ይቀበሎም ናወልኩ እዩ እና ከመይ ኣሎ ኩሉ ህይወት በጣም ዘፈርሕ ህይወቱ ጊዜም ብሃይማኖት ልበሃል أو لخونه مناسي بلبيات خونه بعد سخونه وشت إثيوبيا خونه كل تايسبه ፈተናታት ይበዝሕሎ እግዚአብሔር ኣምላኽ እስቲ ባዕሉ ታይስም ይሃበና ጽናት ይሃበና እምበይ እና ሰላም ድዩ ከመይ ኣለኹም ለማ ኣንቲ ሒዘየ ልመጻኹ ኮይ ተይፈለጥካ ውሽጢ ሰብ ተይፈለጥካ ምፍርድ መሃብል ብድዩ ሓደ ጊዜው ህይወትካ ወይ ለጋጠመ ወይ ልኾነ ጊዜ ትጭነቕ በይንኻ ትኸውን ጊዜ ከመይ ጌርካ ከም ተሕልፎ ትስእን ትጭነቕ ናብ ባዕልኻ ውሽጥኻ ብዙሕ ቁስልታት ናሃለየካ ልርድአካ ትስእን በተለይ ብቐረባ ሰብ ትብሎ ብናብዓለይ ትብሎ እንታይ ኮይና እያ ከምዚ ዘይትኸውን እንታይ ኮይና ስልኪ ዘየልዕለትኒ እንታይ ኮይና ከምዚ ዘይበለትኒ ወይ ብናይ ቀረባ ቤተሰብካ ወይ ዓርኪ ኢልካ ሰብኣይ ኢልካ ዘቕረብካዮ ወይ መሓዛ ኢልካ ዘቕረብካያሲ ኩሉ ናይ ውሽጥኻ ይንገር ግን ደገኻ ብቢሎሞ ዘይርድእኻ ሰባት እኒኦም ቀረባና ማለት ይርድእኒ የምላልካ ጸኒሕኻሲ ወይ ክጽግመካ ከሎ ወይ ክጨንቀካ ከሎ ወይ ልኾነ ነገር ካብኣቶም ርሕቕ ኢልካ ወይ ስልኪ ምልዓል ተኣቢ ወይ ልኾነ ነገርቱ ኩሉ ጊዜ ተዋግዖም ተብሎም ነበርካ ትስሕቕ ነበርካ ካብኦም ርሕቕ ልበይንኻ ጊዜ ትደልየሉ ጊዜኛ እሞ ከምዙ ኩርዓን ድዩ ዋላታ እዩ ከምኡ ገይሮም ዝርድእዎኝ بعلتم جن بقى فردي يفردو بعلتم فردي يفردو لمنتهي كم زي تقبر لمنتهي هم مسلك لي تلعني جنك خكافلني قلنا أنا خاهم زوالني فتي جنك اللي تكافلوا بعل خات تواصون بعل خات تواصوا سفن دحر وي بزح جنك تليون حد جزء سبين خاطفون تدليها نوع الخسعات نوع الخجيزة توصل تدليها سوك عزير دكا ፍርድግን ባዕሊ ይበካ ማለት እዩ ዘይኮነ ስኻ ዘለኻ ይኻለ ህይወት እቲ ሰብ ዝፈካ ብደገ ወፎ ተኻሪኡ ወይ ደኢ 24 ሰዓት 24 ሰዓት እንደይ ኦንላይን ይኺ ቆጻል እንደኝ ጀዋል ከመናምን ገለ ከምዚ ኢሎምሲ ባዕልቶም ፍርድ ይውኻ ወዲ ሆኖ ጓል ይሆን በቃ ተሰብ ወዲ ሰብ ማለት እዩ በቃ በተለይ ማንም ሰው ቀረባይና ማዕለይቱ ለጊን ልኾነ ፍርድ ደብል ክበካ خلاص እንታይ ትብሎ أنا بنا أبعلي سللو رأخويه بزح جيزة تلاقى ده إذا أنا حدا عسرت مع التلخونس فيديو لقيقة يفلتين حيمون بحمام مسجمرن بوغيرون جنكت غير اللي بقى منهم تيكونوا كن دينا فغلي ولا تايفلتي يبكي يحرق بقى وشتي حدا حرق يزري فتنات هتكوزحكا خلو ودكتك توزح خلو ماليس كاخت اللعب هتلعب تدلهم وي كفتو حدا جيزة جنك لا تخيو وي كفتو الودك كيون دحت بالفتنات هتجين ممارسي مسكا ممارس تحرك انك تجورك تحرك انك تحرك السخال اللي خيجين بعد خيخات فلطة سيجين فردي فردلك أنا لزفر الدكا فردي ليمو هاو كرتها سموسي نستدنا جيرا نعم كم زياتينيو
أرادو فيديو كيسرح له وصيله يسرح له صوت في خلي أنا لز خمزي زجبرك بقربات سويت ولقي خمزي يلا خلو دالي أيه مصارحتي أتي الصوت في إنه وقع خصاني حس زرقين خمزي سلالك أما أوزو للخو أوزو عجز اللخو أنا سي يا قرص أوان أبين خالو خونه سبك دليكا محزة لليكا بقروا أنا عليتو لدليكا أفتزر حقك جيز من كل جيز يرحقني ناتي لك تأمن سك رحقك خلو وش تخاطي ترد بدك خارج يقول رحقك سبستايتو بعد هانا وعلى خيخة خيل لكن أنت فرد زبك أو كمزي سلو خونت يا كمزي كوينا ويدلا وكمزي بتاقيدا وكمزي كوينا أيامبر من تايلو فرد اللي كابو علسي انت هيك تمولس اللو يستاح تقوله مدام يقربنا انا بتوكل ايه تايفر اللي تردد كوش تخلي يفلت انا على خاطرك حمام قال يفلت بدك قال فرك بس انت هيك تقوله عم تعمل الكرم يلاوزي يمصيه انه وش تخانتي يفلتوا لازم كتف لك الله لازم تولم بل بعد خافر اللي محاو يزبل أنا تحقو زوي انتس مزمردي انتس بتمرتدي انتس بمزنع قاعديو بقرش يخوني يسوي لحجز بخالي نقرات ببزح نقرات لحجز تخوينو تحجز قعمة اللي كحجز حجزي محازة يخون لخوني يخون تزي اللي جين أفتور صوان مساحة زي خواني بعرف زفرجة كسب أو جنكت كام مساحة دولي يولسبين عندي كافتو فردوم سي تسوقم طعمنيرو كافت ماني بقى وقلنا متطوم والو ويتاي قاتمك وي انتاي كوينكا وي حجزك لو حجزك اللي كان محتاج ما يغرى سوق قول قال ساسي سوق سالوا على طعمتي جيزته كاو تسبده كافت حمامي كافت جنقي كافت منكراي مسوص او تايس من دخمصي واحده جيزس مسانا لحالي لل نجر صبو مسانا لحاليس امزو اسرن نري لنا مالتي كابلي ولو بزح نجرات ما اسرح نسرحمو ماليس واقع يخفلنا እና ለሆነ ነገራት በተለይ በመልሐስ ካመዝራው ፍርድ ምልደቅ ሰዋት ማሃውሲ ዋጋ ይخفል እዩ እና አውለይ መልከተና አይነ ተልሰውን ቀልጥፍና አይነ ፈረደ ሐሊትየ አውዚ ኩድ ለሎም ማንቲ እና በዝኾነ መጽኩም ይኻብ ድሕረ ጽብጥ ወዲ ሒዝ ከመጽየ ሻው ሻይት ግን ሰላም ቃን ይለይኹም እንደገና ደይ ካውዝ ጭንቀ ካውዝ ድብርት እዚ ንመውጻኸ እንታይ ዓይነት መዝሙር ክንሰምዕ ወይ እንታይ ዓይነት ክንገብር ኣለና ደ او قريتكم صحفيكم يا غني اللي بتعمل من سجن تعمل الفوتيكم باي باي